أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم زر زر بچايا هوا نور ہے میرے میٹھے مدینے کی کیا بات ہے میرے میٹھے مدینے کی کیا بات ہے مدینہ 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 دیا نور و بیگم سے دیا نوری مدینہ دیا نور و بیگم سے دیا نوری مدینہ دیا نور و بیگم دیا نور و بیگم آل تین یا شبہ کی دی دن مدینہ او اکا سو وقی را دن مدینہ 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 ماشاءاللہ نور و بیگم سے دے